اسلام عليڪم حق موجود جي ايس ايم جي لطيف دوستو اڄ سر ڪلياڻ جي فڪر ۽ فلسفي تي ڳالهائڻ جي ڪوشش ڪنداسين ڪلياڻ ڪلياڻ سنسڪرت ٻولي جو لفظ آهي ۽ ڪلياڻ جي معنيٰ آهي خير، سک، شانتي. سر ڪلياڻ هڪ راڳ جو نالو آهي. هندستاني گوين موجب ديپڪ راڳ کي اٺ پٽ آهن، جن مان ڪلياڻ به هڪ آهي. سر ڪلياڻ جا پنج جدا جدا قسم آهن. هڪ شام ڪلياڻ، ٻيو يمن ڪلياڻ، ٽيون ڀوپالي ڪلياڻ، چوٿون همير ڪلياڻ ۽ پنجون ڪيدار ڪلياڻ. خود سر ڪلياڻ کي شڌ ڪلياڻ به چوندا آهن. ۽ ديپڪ راڳ کان پوء ڏيئن ٻرڻ بعد ڳائبو آهي يعني سنجها ويل جو ڳائبو آهي ۽ ڪي ڏاها چون ٿا ته هي اسر ويل جو به ڳائبو آهي. چوندا آهن ته هن سر جي ڳائڻ ڪري من کي وشرام ۽ شانتي حاصل ٿيندي آهي. هي سر سڀني نسخن جي منڍ ۾ آيل آهي. جنهن مان ثابت آهي ته رسالي جو مولف سڄاڻ ۽ قابل شخص هو، جو معنوي لحاظ سان رسالي جي شروعات خير ۽ شانتيء واري سر سان ڪئي اٿس. هن سر ۾. شاهه سائين خدا جي ساراهه بعد خدا جي وحدانيت ۽ سندس وحدانيت کي ڦهلائيندڙ اسان جي پياري پيغمبر حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي رسالت تي بحث ڪري ۽ ان بعد وحدت ۽ ڪثرت جو مسئلو صوفياڻي طريقي موجب سمجهائي ٿو. ۽ ان بعد سچن عاشقن جو ذڪر ڪري ٿو، جي پنهنجي نفس کي ماري مات ڪري الاهي فيض جا پيالا پي خدا سان هڪ ٿي وڃن ٿا. ڪلياڻ ۾ شاهه سائين ڌڻي تعاليٰ جي تعريف ڪندي فرمائن ٿا ته اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. قادر پنهنجي قدرت سين، قائم آهه قديم. والي واحد وحده، رازق رب رحيم. سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم. ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. اڳتي هلي. محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي رسالت جو بيان ڪجهه هن طرح سان ڪن ٿا، وحده لا شريڪ له جن اتو سين ايمان، تن مڃيو محمد ڪارڻي، قلب ساڻ لسان. اهي فائق ۾ فرمان، اوتڙ ڪهن اولياء. وري اڳتي هلي وحدت مان ڪثرت جو فلسفو صوفياڻي انداز سان ڪجهه هن طرح سمجهائين ٿا، پاڻ ئي پسي پاڻ کي، پاڻ ئي محبوب، پاڻ ئي خلقي خوب، پاڻ ئي طالب تن جو. پڙاڏو سو سڏ، ور وائيء جو جي لهين، هئا اڳهين گڏ، ٻڌڻ ۾ ٻه ٿيا. ايڪ ڪسر، ايڪ ڪسر، در لک، ڪوڙين ڪڻس ڳڻکيون. جيڏانهن ڪريان پرک، تيڏانهن صاحب سامهون. ڪوڙين ڪايائون تنهنجيون، لکن لک هزار. جيء سڀ ڪنهن جيء سين، درسن ڌارون ڌار. پريم تنهنجا پار، ڪهڙا چئي ڪيئن چوان. اڳتي هلي داستان ٻئي ۾ شاهه سائين انهن عاشقن جو ذڪر ڪري ٿو جن الاهي عشق ۾ پنهنجي نفس کي ماري مات ڪيو. تن متعلق فرمائي ٿو ته اڳيان اڏين وٽ، پوين سر سنباهيا. ڪاٽ ته پوين قبول ۾، مڇڻ ڀانئين گهٽ. مٿا مهاين جا، پيا نه ڏسين پٽ، ڪلالڪي هٽ، ڪسڻ جو ڪوپ وهي. ناڻي ناهي ڪڪوهه، ڪي ملهه مهانگو منڌ. ناڻي ناهي ڪڪوهه، ڪي ملهه مهانگو منڌ. سنباهج سيد چئي، ڪاٽڻ ڪارڻ ڪنڌ. هيء تني جو هنڌ، مٽن پاس مرن جي. عاشق زهر پياڪ، ويهه ڏسي ويسن گهڻو. عاشق زهر پياڪ، ويهه ڏسي ويهسن گهڻو، ڪڙي ۽ قاتل جا، هميشه هيراڪ. لڳين لئون لطيف چئي، فنا ڪيا فراق، توڻي چڪنن چاڪ، ته به آهه نه سلن عام سين. جيئي سنڌ، جيئي لطيف.